عوام کو مہنگائی کا نیا جھٹکا، مرغی ناقابل برداشت حد تک مہنگی ہو گئی۔ ناجائز منافع خوروں نے خاران میں مرغی کی قیمت 200 روپے اضافے سے 700 کلو روپے تک فروخت کر رہے ہیں۔ گائے اور بکری کے بعد مرغی گوشت بھی عوام کے لیے خریدنا بوجھ بن گیا۔ برائلر گوشت کے نرخ ریکارڈ 458 روپے فی کلو کی سطح پر پہنچ چکے ہیں۔ گزشتہ ایک ہفتے سے مرغی گوشت کی مارکیٹ بری طرح متاثر ہوئی ہے۔ ہمے وڑا 600 700 ءَ جال نہ، تو غریب ءِ خاطرا ہمے مرگے گوشت جوڑ ات، غریب ہمشرا گت کو، ہمشرا وارتے کو۔ نوں مروچی مرگے گوشت آتا تو 650 ءَ سر ایں۔ شہ غریب ءِ دپا ہمے مرگے گوشت آرام پلتگ اش۔ ما شہ حکومت وقت ءَ سرکار ءَ ہمے گزارش ایں کہ بھائی شی سرا نوٹس زورگ بہ بی، آیا مرگے گوشت شہ 350 ءَ بہ 700 ءَ، 650 ءَ چہ وڑا؟ یک مزدورکارے 500 ءَ کمائینی اشرا گوشت کا یا ایدگہ خورد و نوش وتی اشیاء برابر کا۔ باید ایشی سرا ایکشن زورگ بی، غریب ءَ را لنکہ دئیگ بہ بی، غریب ءَ را موقع دئیگ بہ بی، تاکہ اگہ پسے و گوکے کا وارت نہ کن، ہمے غریب ہمے مرگے گوشت ءَ وارت کن، شمشی فائدہ زرت کن۔ چوش کہ میں واپس شمئے روبا۔ ہر چیز ءَ لالچ گران ایں۔ اور غریب ءَ چٹ ابا چٹ، چٹ سرینا پروشتہ مہنگائی ہے۔ ڈی سی ءَ لالا گزارش ہے کہ ہر چیز ءِ سر کنٹرول کن، باید ہر چیز ءِ نرخ نامہ چیک کن۔ ادھر گوشت ہے یا سبزی ہر چیز ہے، غریب عوام چہ باز بزگ ہے بیدا۔ سستا بوتا، عوام ءَ سستا فراہم کتا۔ مہنگا ہے نو، مہنگا دے کہ نو۔ اگاں من سستائی لوٹی گورنمنٹ شپرو سستائی کا، مچی مہنگا ہے بھائی، فیڈ مہنگا ہے، دوا مہنگا ہے، چوزا مہنگا ہے۔ آ کہ شود سستا ہے بھی گورنمنٹ گزارش آرا سستا کا، مرگ آٹومیٹک سستا ہے بشا۔ وش نیوز سے گفتگو کرتے ہوئے لوگوں کا کہنا ہے کہ ناجائز منافع خور سرگرم ہو گئے۔ ضلعی انتظامیہ کے غیر فعال ہونے کے باعث فی کلو چکن 150 روپے مزید اضافے سے 600 روپے فروخت ہونے لگا۔ بڑھتی مہنگائی سے غریب اور متوسط طبقہ بری طرح متاثر ہے۔ وش نیوز خاران۔